ئەقلىمنى بىلگەن شۇ زامانلاردىن باشلاپ، مىكروفون ئالدىدا ئەڭ كۆپ تىلغا ئالغان سۆزۈم سەن ئىدىڭ، ۋەتەن. ئەمدى بۈگۈن مەن سېنىڭ نامىڭنى زىكىر قىلىشنى ئوقۇغۇچىلىرىمغا، بالىلىرىمغا ئۆگىتىۋاتىمەن. سەن بىلەن تۇيغۇلىرىمدا مۇڭدىشىۋاتىمەن. سەن ئەرنىڭ غۇرۇرى، ئايالنىڭ ئىپپىتى كەبى ئەزىزسەن. ئاتىدەك كۆتۈرۈشلۈك، ئانىدەك مېھىرلىكسەن. سېنى تىلىمدا ئەمەس، دىلىمدىمۇ زىكىر قىلىشنى ئەرلىك بۇرچۇم بىلگەنمەن. ناۋادا تىلىمدىلا زىكىر بولغىنىڭدا، مەدھىيەلەنگىنىڭدە، دىلىمدا ئۇنتۇلغىنىڭدا، مەن ھەم مەۋجۇت ئەمەس. سېنى بىئەتىۋار بىلگىنىمدە، ئەي ۋەتەن، مېنى ئەركەك دېمە. باشقىلار مېنى مېھرىبان ئانا دېيىشتى. بۇ نامنى ئەتىۋار بىلىپ كەلدىم. لېكىن سېنىڭ ئەتىۋارىڭ ئالدىدا كۆزۈمگە پەقەت سەن كۆرۈنىسەن، ۋەتەن. چۈنكى سەن بولغاچ، مەن ئېتىبارلىق بولدۇم. قوينۇڭدا تىنچ، خاتىرجەم ياشىدىم. ئانا بولدۇم. ئۆز پەرزەنتلىرىمگىلا ئەمەس، يەنە تالاي پەرزەنتلەرگە. ئۇلار خۇشال بولغاندا ماڭا رەھمەت ئېيتتى. مەن ئۇلارغا سېنى ئەسلىتىشنى ئۇنتۇمىدىم. چۈنكى سەن بولمىساڭ، مەن نەدە؟ بالىلىرىم نەلەردە يۈرەتتى؟ مانا بۈگۈنكى كۈندە ئەتراپىمدا ماڭا ئوخشاش مېھرىبانلىق ئەلچىلىرى بەكمۇ كۆپ. بالىلار بىزنى «مېھرىبان ئانام» دەپ چاقىرىشىدۇ. بىز ئۇلارغا ئۆز مېھرىبانلىقىمىز سۇغۇرۇلغان بۇلاقنى كۆرسىتىپ قويدۇق. بۇ بۇلاق دەل سەن، ۋەتەن. چۈنكى بىز سەن بىلەن مۇھەببەتكە، مېھرىبانلىققا قانغان، كۆنگەن ۋە كۆيگەنمىز. سەندىن ئۇسسۇزلۇق ئېلىپ، سېنى ئۇنتۇساق، بىزنى مېھرىبانلار دېمە. بىز سەن باشپانا بولغاچ، مېھرىبانلىق تەختىدە ئەتىۋار بولدۇق. سەندىن مۇھەببەتنى ئېلىپ، موھتاجلارغا مېھرى بېرەلىدۇق. بىر زامانلاردا مەن بالا ئىدىم. سەن ھەم تېخى ياش، قىران ئىدىڭ، ۋەتەن. سېنىڭ قەدەملىرىڭگە گۇۋاھ بولۇپ، ياشلىقىمنى، ئانىلىق سەپىرىمنى تاماملىدىم. كەسپىي ھاياتىم سەھنىلەردە ئۆتتى. سەھنىلەر كىچىك ئىدى، ھەتتا يوق ئىدى. مانا بۈگۈنكى كۈندە قوينۇڭدىكى ئۆزگىرىشلەرگە تاڭ قالماي ئامالىم يوق. شادلانماسلىققا ھەم باھانەم يوق. سېنى گاھىدا شاھانە ئەسەرگە، بۈيۈك قامۇسقا ئوخشىتىمەن. ئۆزۈمنى قامۇس ئىچىدىكى بىرەر ھەرپ ياكى بىرەر بەلگىلەرگە تەقلىد قىلىمەن. ھەم يەنە سەنسىز ئۆزۈمنى تەسەۋۋۇر قىلىپ كۆرىمەن. خىياللىرىم قاناتلىنىپ، بىر ۋەھىمە روھىمنى ئەسىر قىلىدۇ. قامۇستىن ئايرىلغان ھەرپ، چېكىت ياكى پەش بولۇپ، ئۆزۈمنى سەرسانلىقتا كۆرىمەن. يەنىلا قامۇس ئىچىگە شۇڭغۇپ، ئۆز ئورنۇم، ئۆز تۇپرىقىمدا روھىمنى خۇش، تېنىمنى ئازادە سېزىمەن. بالىلىرىمغا ھەم شۇلارنى بىلدۈرىمەن. چۈنكى مۇھەببەتنى، ۋاپادارلىقنى بالىلارغا ئۆگەتمىگەن ئانا، ئۇ لاياقەتلىك ئەمەس دەپ بىلىمەن. ئۆزۈم ھەم بالىلىرىم بىلەن شۇنىڭغا چەكسىز شۈكۈر قىلىمەن. ۋەتەنسىز بولمىغانغا شۈكرى دەيمەن. ۋەتەننىڭ بالىسى بولغىنىمغا شۈكرى دەيمەن. مۇساپىر يۇرتىدا سولىمىغىنىمغا شۈكرى دەيمەن. تىنچ، خاتىرجەم قوينۇڭدا كۈلگىنىمگە شۈكرى دەيمەن، ۋەتەن! جاھاننىڭ ھەممىلا يېرىدە بولۇۋاتقان ئىشلارغا نەزەر تاشلىدىم. ئەڭ تىنچ، خاتىرجەم ماكان قايسى يەردۇر دەپ ئويلاندىم. بۇ جاينى نەق پۇتۇم دەسسەپ تۇرغان ماكاندىن تاپتىم. خۇش بولدۇم، ۋەتىنىم تىنچ ئىكەن دەپ. ھەم ئەنسىرىدىم كۆز تەگمىسۇن دەپ. يەنە ۋەتەن قانداق ھېكمەتتىن پۈتۈن بولغان دېگەنلەرنى ئويلىدىم. بۇنىڭغا جاۋابنىمۇ ئايىغىم دەسسەپ تۇرغان تۇپراقتىن تاپتىم. ۋەتەن مېنىڭ، قېرىنداشلىرىمنىڭ، قوشنىلىرىمنىڭ ئائىلە ئىناقلىقى بىلەن پۈتۈن، بەردەم بولۇپ كەپتۇ. ئائىلەمنى كىچىك ۋەتەنگە ئوخشاتتىم. ئۆزۈم تاغ، ئايالىم باغ ئىدى. دېمەك، ۋەتەن باغرىدىكى بارچە ئائىلىلەرنىڭ ئىناقلىقى ۋەتەن ئىناقلىقى ئىدى. شۇڭا بالىلىرىمغا شۇنداق ئۆگىتىپ كەلدىم. ئائىلە ئۇ روزىغار، ئائىلە ئۇ مۇقەددەس جاي، بۈيۈك ئوقۇشخانا. گاھىدا ئاتا ئۇستاز، ئانا ھەم پەرزەنتلەر شاگىرت. گاھىدا ئانا ئۇستاز، ئاتا ھەم پەرزەنتلەر شاگىرت. مانا شۇ ھالەت بىلەن ھايات داۋام ئېتەر. بىر كۈنلەردە پەرزەنتلەرمۇ ئائىلە قۇرار، ئۇستاز بولار. ئائىلە بىلەن ۋەتەننى بىر مەنىدە باغلاپ چۈشىنىشەر. ۋەتەن، سەن مېنىڭ ئائىلەم. ئائىلەم مېنىڭ ۋەتىنىم. گەر ۋەتەننى تەرك ئەتسەم، ۋەتەن مېنى بالام دېمەس. ئاياللىق، ئانىلىق ئەتىۋارىمنى، كەسىپتىكى مۇۋەپپەقىيەتلىرىمنى ھېچقاچان ۋەتەندىن ئايرىپ تەسەۋۋۇر قىلىپ باقمىدىم. چۈنكى دۇنيا دەرد-ئەلەملىرىگە، دىل بايانلىرىغا قۇلاق سېلىپ كۆردۈم. ۋەتەنسىز دەيدىكەن، ۋەتىنى بارنى بەختى بار، تەختى بار دەپ. مۇساپىر دەيدىكەن، ۋەتەن توپىسى ھەممىدىن ئەزىز دەپ. سەنئەتكار دەيدىكەن، ۋەتەن سەھنىسى مېنىڭ شەرىپىم دەپ. ئالىم پازىللار ئېيتىدىكەن، ۋەتەن ئۇ ئەڭ كاتتا ھەدىيە دەپ. مەن دەيمەنكى، ۋەتەن ئۇ پاسىبان، ۋەتەن ئۇ قورغان. مەن ئەنە شۇ قورغان ئىچىدە ئەتىۋار قوغدالغان جانمەن. شۇڭا ۋەتەننى بىباھا دەپ تەرىپلەيمەن. ۋەتەننى دەپ جان تەسەددۇق قىلغان، قان تۆككەنلەرنى باتۇر دەيمەن. ۋەتەن غېمىنى يېگەنلەرنى غەمخانەم دەيمەن. ۋەتەن ئۈچۈن خىزمەتتە بولغانلارنى پەرۋانىلەر دەيمەن. ۋەتىنىم، گەر مېھرىڭ ئۈچۈن پەرۋانەڭ بولالمىسام، ھەم سەن ئۈچۈن تەييار تۇرىدىغان پەرزەنتلەرنى يېتىشتۈرۈپ چىقالمىسام، مېنى چىن ئايال، لاياقەتلىك ئانا دېمىگىن. ۋەتەندەك ئەتىۋار بولماس، ۋەتەندەك بىباھا بولماس. ۋەتەن دەپ ياشىمىغان جان ۋەتەننىڭ بالىسى بولماس. ۋەتىنى بارنىڭ تەختى بار، بەختى ھەم قارا بولماس. ۋەتەن جەننەت، ۋەتەن قورغان، ئۇنىڭسىز ئىپتىخار بولماس.